إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال هل كفردي كان محاضرة وقها اللي نام محاضرة معقدني إن أنا وقها ضلنا موضوع ليرادو الإحسان إلى البنات إن الله سبحانه فلا إلا إلى لي الله حق دوره قبضها. هذا كهل من ولا ليال رج يدمر سيد الإسلام كو أجا هذلي أما الدمر كجودهن الإسلام كسيد وحري هذا كهل من يحق أسيج تابع الغياء إن شاء الله تبارك وتعالى مستقبل كام وقت هذا صوص على ذي نصور تجش إنا وحكدهن لكن هذا وحن كهلنا حوله قبضها iy haqooda iyo wanaag loo sameeyo nusuusta ku soo aroortay ay arki doona taasoo qofka muuminka dhiri gelinaysa ilaahay tabaaraka wa ta'ala wuxuu aayad ku sheegay in uu hibeeyo caruurta caruurtana waxa kamida gabdhaha lillahi mulku samawati wal ard ilaahay wuxuu sheegtay tabaaraka wa ta'ala in uu iska leeyahay adduunya aakhiro koonkan asagu inuu ka taliyo ayuu sheegtay lillahi mulku samawati wal ard لذلك إلهي وحو كحجي يخلق ما يشاء وحو دوني أيو إلهي أبورا تبارك وتعالى ولذلك إلهي وحو يري يهب لمن يشاء إناثا وحو دوني مقفك دوني إلهي وحو أهبي هبا لك عبري إناثا قبضوا سمارت يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير gabdhahaas ilaahay dadka u hibeeyay walidaalka ilaahay wuxuu ka bilaabay gabdhahi oo wuxuu yiri yahabu liman yashaa u inaatha markaas uu keenay wiilasha ilaahay tabaaraka wa taala uu keenay oo wiilasha ilaahay markaa ka hadlay jalla jalaalo oo ku xijiyay gabdhahi tabaaraka wa taala gabdhahaas oo loo ixsan sameeyay ajirka ku jira sida nusuustooga hadashay ayaa wax yar ka soo qaadanayna annagoo nusuusta inta badan ka soo qaadanay kitaabka la yiraado ibn abi dunya iska leeyahay kitaab al-iyad nin caalim oo xaafida oo hore ayuu ahaa ibn abi dunya rahmatullahi alayhi rahmatan wasi'a kutub badan oo zuhudiga iyo wanaaga iyo khayrka ku caanbaxay ayuu iska leeyahay oo aad u badan waxa kamid ah kitaab la yiraahdo kitaab al-iyad kitaabkaasi dhexdiisa ayuu wuxuu ku keenay bab la yiraado باب في الإحسان إلى البنات النصوص بكاني كبعد أبواب كل كسي دم يسوي له شو قصي هذا لي أصي لفتر كسار قاسو كوب بلعب رحمة الله عليه مركا موسو عديس هذا اللي قد دعوة كتب توضع قرية اللي قد أروري سيدة مجلة سيدة مجلة أولي هذا موسوعة الإمام ابن أبي الدنيا رحمة الله عليه جزء كذا سيدة ذات قيبته أقوه رئيس كتاب العيال وكتراك وحكاكمية جزء كذا سيدة sagaal kitaab uu ka kooban yahay kan ugu horeeyay kitaab al-iyad waana meesha baabka uu ku jiro waana matbuuc mawsuucada sayid sidid mujalla maktabada sheekh arway taala xafidahullahu ta'ala nusuustaasi ku soo aroortay gabdhaha in loo xisaabeyo waxa keenay inaannu halka ka keeno yaani aynu dadka aanu ku akhrino jahiliyadii hore siday u xaqiri jireen gabdhaha waa macruuf wala garanaya ilaa yawmina hada waad garanaysaan Soomaalida xataa mararka qaar kood nooc kamida jahiliyada ay gabdhahan kula dhaqmi jireen kufaar quraysh iyo ummadii balaadiinta ay qaar kood lagu arkay ilaa hadana kaba gooyay lidalka ihsaanka loo sameeynaayo waxa ka soo horjeeda gudniinka fircoonka loo yaqaan taasna waa isa ilal barati ma ahan al ihsaan ilal barati nusuustaasi anagoo markaas dadkeena muuminiinta dhiri gelinay maxay yar muuminka marka adilla loo sheego uu dhiri gelinayo yani uu si soconayaa weey hadii arintan uu ku gabo falayn uu iska deynaya nusuustaas aan akhriin xadiiska Jaabir ibn Abdullah baa ugu horeeyay قال الرسول عليه الصلاة والسلام من كان له ثلاث بنات يؤدبهن ويزوجهن ويكفهن وجبت له الجنة البتة قفك يعني كوريا صدح قبرود أو برباري أو أقوري أو وحفي عن قفي عن أقوري وجبت له الجنة جنة يأواج من قطور رسولك يري بطة البطة قعنان يمسل غبوي
رسولك حلو ويديو النبي عليه الصلاة والسلام حد شيء كتير صدق الله بك ورن مركزوا عليه الصلاة والسلام الله بها هذا قارقوتك حيدنا ضح حتى لو يدينا هالجبر وحدي لها لقال واحدة حديث كعوف بن مالك رضي الله عنه وحير قال رسول الله عليه الصلاة والسلام ما من عبد مسلم على ثلاثة بنات قف مسلم متشرو أو صدح قبضت بيله حتى يبن أو يموت عنهن إلا كنا له حجابا من النار نار بك حجابيان ولذلك هؤلاء يمشي في الدوحة الرسول كلا لبنا كورا هدان بيلوان رقالي مركز رسول كلا عليه الصلاة والسلام واثنتين حتى والله حديث كلا عوف بن مالك بإسكال رضي الله عنه عوي رسول قيل عليه الصلاة والسلام أنا وامرأة سفعاء الخدين أنا إذا يهويني دمان نديد وإن مدوبة دين شقاي عرور تيد وشقيني صدرتيد تاسو ننكيدي وكدن تاي تاسو قرحي وصاحب منصب تاسو نفتيد لكن كحبستي عرور تيد وغانتا انت كورينيس وننك سمرتي وحوي رسول قيل عليه الصلاة والسلام أنا وهي في الجنة كهاتين أنا أيضا كنا ذا سيدا سنكون هاي بير عليه الصلاة والسلام وهو يني عروتي إذا ضبك وجلس وشقيني سا عدك لا أنا هاي سن عروتاس أي بمرك لا غير أيضا أم مارتي أي كنت علقة أن أبوه ضدنتي كب هو يني ذا سؤال جس بيركرون قروح له منصب صاحبة يعني رجوا يكون تقلمان كذلك هذانا أصبرت عروتي إذا أنت كوريان ويترنين الله لا حلق يعني سكده رسولك شغينا كنا ضيع سجى أنت سدى يكوي سران أنت عزيز كوي معنا درس بنبي محمد النغوني سعودي ناس حديث عبد الله بن عباس عن النبي عليه الصلاة والسلام من عالة ثلاثة بنات قف كبيرة صدح كبرات أو جورية أو بيلة أو نفقية أو وناتية البنت هذه تربية ضوضة دخل الجنة كنا يا وقل يا عليه الصلاة والسلام أيو يري نينك نوع عاسة كنا وقل يا أبو قف نوع عاسة حديث كلا رسولك عليه الصلاة والسلام عبد الله بن عباس من ولد له ابنة قف aan gabar loo dhalay oo aan ihaaneysan gabar bay tahay iga daaysan ma ahan gabar maxay ugu dhalatay culada waagoor culad ba jiray jirday weelasha lagu xisaabtami jiray markay gabar dhashay way ka nixi jireen waxay dhigi jireen gargaarkeeduna waa oohin waxay ku tartana waxay soo xatay dhigi jireen waana hadal ka beena waagidan waa beena oo hadalkaas wuxuu leeyahay Cali sallallahu alayhi wasallam qofkii gabar loo dhalo oo aan ihaaneysan aan ka xumaan wiilka la dhashayna aan ka dooran dad waxa jira gabadhii weelay intuu ilaahay siiyay weelasha inta badan xigsada ayaa jira noocaasi qofka aan sameyn adkhalahu allahu biha aljanna gabadha sababteeda ilaahay janna ku gelinaya weel inta janna looga helaa waad aragtay rasuus waa iska yarta gabadhii ku badan yiin soomaaligti maxay ila caadadka jahiliyada afkaarteeda iyo fikradeeda ayaa la suulinaya wadaalika waxa la yiraahdaa haweenaydu inay wanaagsan tahay oo yaani nasiib fiican leedahay oo ay khayr badan tahay maxaa lagu gartaa baa leeyahay markay curanayso haday gabar ku curataa leeyahay haweenadaas waa khayr badan tahay khayrkeeda raje saas lagu gartaa sida saxaabi waa thilat ibn asqa oo sheegay radiyallahu anhu kitabka tafsiir ibn atiya laga fiirin kara lillahi mulku samawati mulku fasiriyay yaani qofkaan ama gabadhaan inay fiican tahay ama haweenay inay baraka badan tahay khayr badan tahay lagu gartaa curadeeda koobaad baa ama dhalmadeeda koobaad baa inay gabar tahayba حديث الرسول عليه الصلاة والسلام عقبة من عامر الجهني باكوري قال سمعت رسول الله مقال من كان له ثلاث بنات فصبرهن فصبر عليهن قف كصدح قبل وضع صبره فأطعمهن أو حسي يقودية وسقاهن ورابية وكساهن أحرى ودرسي ألبس من جدتها وديسة كن له حجابا من النار نار بك حجابية ولذلك واحد قرأنا زي حديث عائشة رضي الله عنها أهوين إذا لوضع المدودة توكسنة سيقوري إذا وي ماتين لبضى تمر سيسي كبعد لوضع تمر نسيسي لبضى إذا كبرض مركي رسولك وشيكتنا عليه الصلاة والسلام ويري قفك أريمن قبضها عن الشيء كمي دلقو امتحامه وأصبرو وناتية ده إمارة الدفاع بين نار تغنى قوانيا نار قلمي ويقفكاس أيور عليه الصلاة والسلام أن سراقة نجع شمحو عليه الصلاة والسلام بايري يا سراقة نينك هذا سراقاه ألا أدلك على أدلك على أعظم أو قال أعظم الصدقة الصدقة تنقول المقدسة قال بلى يا رسول الله ها حاولوا يرحمن رضوان الله عليه قال مركزوري ابنتك مردودة قبل هذا اللي جوجس علي سومالي يقانا قبل دي ولا صفر يقول جري إماتي أبهد هك حميسن سردوه ابنتك مردودة إليك ليس لها كاسب غيرك عد أشقي سؤالك أنا هيني أي سجرين هداد أصبرت أشقي سيد صدق مش أقوين وثاس بارسولك عليه الصلاة والسلام
ساس النبي محمد شيخ عليه الصلاة والسلام حديث كسم على قادنا يا قبل هذا هدي أنت اللي صافر عروت وتكوس نقطة نانيك صافر أوروبا عروت نقطة من مشهد دين خرافة ويا تسكيل عليه أعظم صدقة بكت المام النبي محمد عليه الصلاة والسلام أرنت صلى الله القاطع حديث جابر بن عبد الله سيدا أيوك روت المام قفك أن حريسته أو دمع سنادة يعني نارتي كدفاع عن برسول عليه الصلاة والسلام يري ولذلك سيدا أولي يا زوري سلف كوحي أهايين بولي كوا أن أرق يعني نينك قبلها بضان للجهاد كأصوى بحلم أورنجرين وحد ليه جري قبلها هذا أشقه صدقنا لقما قادي جري سيومهم سيين بلاك إسلام كسود وقد ذالي أك لذلك عبيد الله السعدي وحي روحا إسوه قارتي إنو إلهي وشعلي هاي نينك قبلها أصاحبك نينك قبلها بضان ضلي إنو إلهي تشعلي هاي أيا إسوه قارتي ما هن قاركود سومالي دنا سيدا لغا شيغو ولذلك قصور سومالي دو وحا لغا شيغا نينبا كبر أمباي هوين رشا واجي دمو خير نمي هو ان اسلامتي قبر أمي كبخي لا الله تدبا قبر أمي ما لا حدنا ويل مال ولا اهي بل ما سميان واسك عوام بها على بيستان حي دهن عوام غوري تكتب هوين انت سوق بت علوشيدا فيري حراتي كلا دال الماي دليسا سيدي وسمي لانه رجل جاهل لا يعقل شيء سيدي وسمي هذا مغور باكو دول مسي سداس نو لذلك واجد لكن علاد أصلاً يكون نقطة مركو يرادا وحسن كو قبطة إسلام تيدية وحسن كو سماحة لدى هاي همين كي وادي سيدة إيه كلاي واجد مواسق يرادة تاريخ ذا همين كي كبعدي نقصو برو قصة كان هو إشاقان سومالي دوا نمبا هو إني قبل ما ويانا وحكا لو مرنا لي واجد موحي يروا كفر يا قويل باني قربا وحاقل حمو واد ما قراني أجر كجرة قبلها بطن يواناك كجرة وفري نكرا قرسي نكرا ويلو داريس هذا هناكتي والله دوحي أنا حسد السي oo ay soo horjeeday wiil waad dhalay waad dhari kartay hada ma ilaahay ba yani awoodisa la tusay qofkan ma ilaahay ba yani adaa lagu xaraayn ba arur bixin kara ma yahabu lamay sha winaatha wa yahabu lamay sha udhkur aw yuzawjuhum dhukranan wa inatha wa yaj'alu man yasha aqima madali sadu sakari gam ilaahay presidenta marka dadku waa afar nooc mid gabdhay wiil la isku daray iyo mid ويلا لسي يميت قبل جوني لسي يميت محبة طالب مركب إلهي هدو سكاد يجيب مدليس أياد نصيب له راح مركب حلي أنك على عبيد الله السعدي وحلي حيزوج قال إلهي إنه تعلي ويلك قبلها بضن ضلي نبي الوضوح وها ميت قبل أصحابه قبله ضلي شعيب كذلك ذا بنات بها نبي محمد ذا بنات بها ميت قبل أصحابه لذلك وحل إرادة نبي إبراهيم ويل البوضلي نبي لوطنا قبل كل يوم دري نبي محمد عليه الصلاة والسلام ويرش يكبته أيام لسكوك دري يحيانا وحوم قرن لهم وذكرية أبيس يعني ذكرية وأبا ويل كذا وحوم دري نبي يحيى وحوم دري مرك أفر تيب عيد وأشكتي نبي يجب كوكم تيبا سو ماركت مرك إلهي باب حي إلهي وحكسيان الحمد لله ده ان حديث كلا ان وحلو غور النبي عليه الصلاه والسلام انه يري لا تكره البنات نيميو قبدها قونسننا قبدها نعيننا فانهن المؤنسات مؤنسات الغاليات بلاك رون ماذا النبي محمد عليه الصلاه والسلام وحلو رسول الله عليه الصلاه والسلام ايو وحا ويه واوهل قالئه يا نعيننا قبدها قبلها نعيننا هو هو القلي بلينا كودا شيء قولي ويلش كلي تشوجان سيدا أسكرتوا أيو طاي ونحرس لا أنتوا قوم مغتاك قولي هل قبر تشوجتنا نحرس يا عرفت كم مغتا وهذا القصة لا تكره البنات فإنهن المؤنسات الغاليات أي حديث لوري عليه الصلاة والسلام حديث كاس عقبة من عامر سالم أبي النضر يا أصحابك لبا أي وريه مركب كاسة وحير نكلي هذا معاوية من حديج وحوصوا قال معاوية بن أبي سفيان أي وصوا قال سو الجبر دلعي أوير أمير المؤمنين أي آخر فديته وحيل من هذه مدان وام حي يا أمير المؤمنين قال وحيل بنية لي جبر يران وان دلعي واي قال نحيها عنك ويسكترك أي كير وصوم هذا قارقود فوالله ما كنت أرتى إنهن ليلدن الأعداء ويقربن البعداء عدو قناع يا دلع وحكافنا يا كوسو دوية اسكفوا جبير فقال معاوية وحيره أما على ذاك سيدا أدشيكتي أداد أدوه أمي سنتهي وحيره ما مرض المرضى قفك حنوصا مكا الكاليو ما حنون بحيو وبك الموتى قفك الانتري ومؤيو مثلهن أي أحد قف أنا يقاهي يعني أيضو هوشك داري ميسو ويلكو لكن وان قبطي بولي يا محان وحكا لا يقود ريسا بولي
هذه مشكلة. مركب حنعن عروت قبل هذا، فإنهن المؤنسات الغاليات كما أخبر النبي عليه الصلاة والسلام. جابر نسين اللي أورنج روحوا ضاي قبلوا ضاي وضد كورة كملها قبلها وحى كتير تميد حوجا شيس هاي أو عند مسترني. فما سمع قط يتمنى موتها ولقينا لقمة على الصغوة على سنة إن إلهي ضعفه ولا مطه قبلها موت على سنة كأنهن كان يحتسب فيها وحن دابين إلهي أجر وقر هذه نجبة سكدين ونع أو يراد إلهنا ضعفه. حديث كان النبي محمد عليه الصلاة والسلام قف درى صدح قبلوض أما صدح قبلوض ولا لا عليه فيحسنه إليه فيحسن إليهن إحسان سمي مثل قف نوع عسى إلا دخل الجنة دخل جنة يوكلها ولو قريه مركا نصوص واحد الماميان وحيال بدون أجر لجيه ليه. حديث كلا يا أبو سعيد الخدري رضي الله عنه ما كان له ثلاث بنات أو ثلاث أخوات أو بنتان أو أختان فأحسن صحبتهن واتق الله فيهن فله الجنة. قفك صدح قبل ضو ولا لا أما أسوق ولا أما ولا لا أما إدياشيس إبيلا إوناتشي إحسان سمي صاحب من مضض صاحب كلا إوناتشي إلهي نوقع بصدا أيجا فله الجنة. شنا أيولي ورسولك عليه الصلاة والسلام. حديث كلا أبو هريرة النبي وكير عليه الصلاة والسلام من عبدينا ابن عدينا في الكامل شاقي وحير خيركم عند الله ضدك إلهي أكتيس وخير كبدا خيركم أخلاقا ضدك أخلاق ضد في عن تعيوي وخيركم وخيركم لبناته ولنسائه كان كان وحوى كان عرورتي سقبلها أه وإحسان سمعي إسلامي سي حاس كي سنة وإحسان سمعي كاسو يمت كيله أكتي س ما نتقيامها إن كو إحسان كبدا يعني وجو خير كبدا وجو أنا أحسن محي أخلاق ذو حقك وحرام تاعي وحبي عليه الصلاة والسلام لبك برض قف كيس أي وقان قارن ودرشان صاحب من الله يو للدرس كودنا وناتي بيل كودا إلهي السبب تهدو تشنك وقلنيه أي رسولك عليه الصلاة والسلام. كذلك حديث أنس بن مالك وحينا أنا وهو يوم القيامة كهكذين هكذين أنا أصدق معنى القيامة السيدة أصلا كنا هي قيام كان هذا أيو شيخ عليه الصلاة والسلام دريس نمدى أتكوه ليس النبي محمد عليه الصلاة والسلام كان هذا ألا دريس كان هذا قرين كان أكلية ميه نبي محمد بألا دريس نقوان إيسا دريس كهذا نقوان إيا حتى أدل هذا الله وياه توسا محلوه ليا كبر له هذا حسان سميسي آية لقوه ليا كبر حسان سميس بدقية وحكرا كوه ليميس وكو أركي ميس oo yaani hadii la kuuno yaay in meel waxaan ahayn meeshaas ku helimaysa ajirka noocaas oo nooca leeg in wuxuu yiri ninkii yiraado ibn abi humayd wuxuu yiri waxaan u soo galay mutallib ibn abdullah ibn hantab markaas wuxuu igu yiri ma faala ahluka ahlka ma hay sameeyeen qultu indi kulluhum bu yiri dhamaantood anay ila joogan bu yiri illa ibnatan li قبر مويانا توفيت ويد ما انت كلا وينو لي قالوا حين ما ينفقوا عليهن يا بيريا يا بيلجري قلت الله الهي بابيلجري قالوا حين قد علمت وان اوغاهي ارنتاس لكن قف اهان يا اشقيه هذا كو سوي له وحو يري ارنتاس وحن كو ويديني ان ان كو شيغان ربا ان وح ان كم مقلي ام سلمى او حاسسك الرسول الهي كميدا وح ان كم مقلي ان ان كو شيغايان دونيه سدا ساسن كو ويديي waxay ugu tiri musalama ya bunay wiilkaygiyo inni samictu rasuulallahi rasuulki ilaahi baa maqlay qoola calayhi salaatu wasalaam soo wale man anfaqa cala ibnatayn laba gabdhood qofki biila aw ukhtayn ama laba walaalo gabdha aw dii qaraabatin ama qaraabo kale kuwa la ah ama muslimka ilaahi kuwa u dhalay iska dayacan dayac tiraa yaxtasibu nafaqatan calayhima asagoo ilaahi ajir uga raadinayo ee badarti ay ka tahay حتى يغنيهم الله أنتم إلى كديق يا مشقيه يا نمن من الجرسين يان من فضل فضلجس أو يكفيهما كانت له سترة من النار لو ضع سوى حين نقول يان ده إحجاب بين النار أو نقول معنا النار قل من النار تابا ما يسوي أيوه عليه الصلاة والسلام ما كيا لها من فائدة فائدة يا كفائدة السنة قبلها تقول عشان ما أنتها دهين tan maxay ahayd iyo tan alla wiya ay qaaday maxay gabay ugu dhalatay wiil ilaa loo isiin weeyd war ilaahay baa waxa uu bixiya ayda fi suratu shura ku jirta wariga ku fakar tafasiirteeda raadi bar ayada ilaahay mulku samaawaati wal ard ayadahaasi labada ayadood noocaas bal ku fakar bal tafasiirto badan raadi wal ayaku tafasiirta cala cilmiga fiiri say u sharaxayaan wa hadlayaan
وحضر كيسا عجب العجاب وحلا يابله ما كوا قنع سا لكن ما هذا جاهل تاي ويبدي أنت سبحان الله كابون وحاله قين وحاط وحكو حساب تميسا سيرة كهورية لمركز هيا كو حساب تميسا مركز صادقان تندقان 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 مركز كإلالي ولا لك مسلم كايو ولا شيء مسلم طاي إن يعني أذكرها يسيتي قبر فإنهن مؤنسات المؤنسات الغاليات أي نبي محمد عليه الصلاة والسلام كذلك حديث كي أنا السيدة سوكوي ما دسنا رضي الله عنه قبله إحسان الله سمعيه محاكم ده وحاكم ده إن لو قوريه وقت كده مركو قاره لو نقوريه قف أقلمة أو أدقمة لبونا خص بن قور كاس أيضا أي دورتي إحسان كاكم ده ما هن إنا تكو قرقرتين تدو أبيب ستيد ما هن إنا تكو قصبتي وحاي ستونين الإحسان إلى البنات وحاكم ده تزويج البنات يعني تزويجهم محايا الرسول عليه الصلاة والسلام حديث وحال لغوري إن المرأة لا تستغني إلا بزوج هو إن كما كافتونتو كما غني النقطة إلا ننمو يعني كذلك إنك ولا أسكو حرين عمر بن الخطاب حجر سمعت رسول الله يقول عليه الصلاة والسلام في التوراة التوراة مكتوب كقرنا من بلغت له ابنة قبر غفق يوقان قارتو يوقارت 12 سنة 18 سنة فلم يزوجها أسوء فأصابت إثماً دنبنا يكون عضو فإنما ذلك عليه دنب قاسي آبه والدك والله يسته كبيرنا هذا ديقور قاتا هذا قوري أما أنك يعني أي ماذا أتراند ريه بالبات هاي اسمك قينه عادتك جاهلك اسمك قينه قف دين اللي أو قروح بدن أو ناكس أي حالة من اسمك قينه ريه بالبات هاي نادر معنى داف نيم با صدون وادو ديدا واكو غرغون واحد لعقت هذا ليسين والله لو كادينين هبرتي لك تاين مره لغا فيدين باتري سيدي بكو كوينة تكوينة يعني قف كان إله شاهو كو أبو ري دمي بالغيانا كو دعضو حمان دمي غي اسكاله فإنما ذلك عليه يا اسكاله والد كي با اسكاله أما قف كي سيدي اسمي يا اسكاله ولي والأمر كي با اسكاله فإنما ذلك عليه اسكاله إلالي ولالك المسلو اسنغاتش محايا النبي محمد عليه الصلاة والسلام قف أدو نين إذي إماضو أو الدين تيسو في عن تايو توصن أخلاق ناكسن أو ناكسن فانكحوه أقوري هذا يدعي وإذا صوما فتنة يبلاي يزنا الدنيا كبر عدونتا حال دبات هذا وقت هاجن تدري وحيدين رسول كلا يو فإن كان فيها دي وح وكل حشرة حوجا يعني قبيل كذي وحسسي أي كيهين يقروح دي سبلك ور رسول كلا رسول كلا هذا الكي بقول لي وحجي إذا أتاكم من ترضون دينه وخلقه فانكحوه فانكحوه إلا تفعلوه تكون فتنة في الأرض وفساد عريض قالها ثلاث مرات صدح جرب النبي محمد كعلي عليه الصلاة والسلام فتنة دعيسة فتنة دوارقنا فساد كتاعن حمانتا حلا يا بابا كبر دي ويل إنك رجع جوجو جوكتو يعني ما ملك رك ما أنت ما أنت أي ويل اللي جوكتو حيدا أنت أكو خاص بيسه بلغور يستعمل حدود تدي أما فرعون بلغ جودي وملعون أه فساد كسر دعي بلا يردم باطبي مرك التصحيح بالدنيا ما أنت دين تان إسلام كله ليه هيك قال اللوجو يريا وح أقرب باهي إني ما بدن ضدك دين الدين تان هايستي دعوة التأسيس وح كم ما أنت كس كفي عن دعوة التصحيح وح بدن ضدك مسلم كخل دين الصحة ورمحان قال هذا إسك جارينا وقال هذا هل كتاع تاعنا يعني إنك جارنا ضدك إسلام ككل حجرا إسلام كأها مسلمين تأها أي واحد بدن أو بدن أو بدن أو بدن كخلدين أي جا إلا الصحة أباهن مركي كوا العادلة إذا دعوة التصحيح بالوباء يا مانت دعوة التأسيس وين كحكته مركو وين دعوة التأسيس يعني أدو يعني أدا لك ولا جهر مريا دعوة التصحيح صحتان قدتك مسلم كمانت واحد جاهلي لماذا يخرافة يخزع بلات كاس يوم منكرات كاس يكون يحشره وين إلى عليه إلا تكون فتنة تكون في الأرض وفساد عريض وفساد كبير هذه مشكلة ولا ليا قبرنا هذا وين أجرسا مركي جارت ولذلك أسماء بنت أبي بكر وحيتني قبرنا عدة أجرني سان كفير صدا أو محيك ودا وحيك ودا ما قبيلة هم فيري وحيك ودا أخلاق دي الدين تي قف مية هاي قف كان الضد مياه الضد والضد بوحصوص على حوله حول شرط ما أهان إنا ترى حول ما يستطيع مياه
قفك هذو ضد يهاي أو ضد النمادي يدون تقوليه حوالا أسرع صو صاريا قفك أول مرة إنت رأى قبر دين سين ضد مطهاي دون ملاذ هاي إبن مكعب سطاي إبن مكحيران تاي حرير كإبن على دحي محيي هاي هدو وناكسين يا كنا وناكين هدو حيي هاي كنا وحميري محي قفك حرير كإبن حمي فكيف قفك قال سو حرير سو في عنا سين كفكر هذا الشعب يدقي سو تابعين توري وناكسنا كم ده وحيي من زوج فاسق قف فاسقة قبر دي سقفك أجورية فقد قطع رحمه القرابة إنما ذي كبر راسه جوي يفير وذلك هذا كحاجة قصوى دعيبة هذا الكفولي من عياد قفك مبتدع جورية قبل ديسة بدعوله فقد قطع رحمها قرابة ذي بجوي هؤلاء السلف الأمة هؤلاء يا أبائي فجئني بمثل إذا جمعتنا يا جرير المجامع نكل إيراده عمر وحجري عمر الخطاب رضي الله عنه جاهلية دي وح كم إذا إجوم هارين هسا أهاتيب يري أني لست أبالي إلى أي المسلمين نكحت وأيهن أنكحت وحيل أرمي جاهلة وحوي إجوم هارين لكن بيري ما أبي يليه ما نفيرني يقف كان أجورني يه أما أنك جورسني قبيل كات هيو نانا دانيو خرافة دانيو أكتر ما تعلو يري وأنا سني يقف كان فرتيا كوري قبيل كان قبيل كان كهوس يا يريبه آية دتر حديث كيف عيري بوجي من سكو قرن تاني عام الجاهلين بادية جتلا وواحد سكر بعد عيي متي أنو ما أنت قرن عن شغنا إن سيو وض وضمية ما يا إن سيو وض وضمة مركب قبل هذا كيف فكروا وحيري نكل إلى هذا أن سلام ابن أبي مطيع وحيري aan qofna wama arkayo inay halaal u tahay gabadhiisana u guuriyo bidcoole iyo mid khamra iyo balaayada iyo taraaga iska caba inuu gabadhiisa u guuriyo qofkaasi halaal u dhihimay halaal bay tahay maxaa yeelay bulay ama saahibul bid'a midka bid'ada uu saahibka ayo diin ka dhigtay waxaan diin ahayn fayadkhulu waladahu annara gabadhaada naar buu horkeeyin wa ama saahibu sharra midka khamrada iyo balaayada caba fayatliq waladahu gabadhaada uu furaya ولا يعلم أسقون أجن ويفعل ويفعل كودي أسكفر أسكع عياري ده وكون قاد كعنه مرك قيل ين إسلامه ده كون قيلانه ناكثي سنة تري حال سنة كشمي ويقفرن تايا تاد قاد كيسين مانتون كودا مسكين ده قول كده دلك دقان عروت إيران سو مانتون كدر قيل يا سو قد حديث هذه مشكلة مرك هو سو كل عروت إيران كودا دك إيران سو قوري عمر روحي رضي الله عنه لا يكرهن أبو يرى أحد قفنا يصنع ابنته قبديس على الرجل القبيح ننسلي حقا ولقى روح بنياي قبديس وسوديري فإنهن يحببن ما تحبون يعني حلي عمر الخطاب قبديس يسكو خص بن قبر نن أي سر بينه عم بحقا إذا ذا قروح ديس سكة محايا لي فإنهن يحببنا ما تحبون قبره حي تعلم حد بوش عشاي أبو حالة تعلى إنه جو خص مدوني ست ولذلك حر وقبره نك دورته يعني أقرت كف قد كورني سا لكن ديني يقول أحسن له لكن قبيل يو حاجة يوحي يعني يحنو عاسي نوع عاسي إلهي وحبكم الله تبارك وتعالى آخرنا نوع عاسي إلهي وحبكم الله من بطاء عمله لم يسرع به نسبه قف كعمل كيس ولطه وعمل كيس حبوق قبل ودين تيسي اللي دتو تقرأ قبيل كيس حبوق قبل ميه سال النبي محمد عليه الصلاة والسلام حديث ليرو أيكوير وصحيح المسلم كيان نكلي على سليمان بن عبد الملك حلقة يا بدك قارقود هنا يكبروا هذا نجوريان أم أضياش قارقود يقعد في السنة حوجا بساعة ولا حاجة ما أدوني وحيد نكلي على سليمان بن عبد الملك وحكى صدنا نك سليمان بن عبد ومرد الخلافة الرهبان وميوه لأن أميره بقر واحد وحكى صدنا نكلي هاني من كلثوم وحكى صدنا جبر ديسي نك بقر كها أي جبر ديسي دوني أي جبر دونا وحيونا جبر دوني ويل كيسو ولا اللي يرادو أيوب ابن سليمان ابن عبد الملك عبد الملك سليمان عبد الملك وأميره ونك عالم قال عن كهوية أيا واحد دنيا جبر ويلكي سنو الدنيا وهو ولي العهد ولي عهدي ويلي ويلكي شو حط دحر سواه بغرتوي دي سواه مركز هذه هدي ما أنت تكون بغرك الدنيا ده قوي أول عقد بنا تكون ما ده كير هذا جبر هذا يسوي ويلكي عن ربي محاصة منها وادبود بود لهاي جبر هذا كهال العقبة في السن مكت لكن في أبا نك وادي ده أن يزوجه نقوليه ثم انصرف إلى أهل الجرجس وكن غضي فدعا ابن عم له ويل ما أنا أدرك أولاي أيوة يرى فسوجه كبدي بكوري نكاسو حدا شين هذا فقال سليمان وحير مرك أما لو أراد الدنيا
هدوء الدنيا طون أهان لها ننكاسي قبر دالي هاني من كرسوه هدوء الدنيا طون أهان لها لزوجنا ونقول لها لكن الدنيا طون ما أهان قبر ديسا الدنيا كنت أفصل مي محايا بقر طويلة بكسين لها قبر ديسا دو الدنيا طون أها الدنيا دوني مركا الدنيا مدوني قبر ديسا ميل في عمبو فيرني محايا وقع عيالي أمدك العكتة لازو كده الليلان عروت انت بطني قبره مركا إسكيل علي ولا ليه هذه مشكلة ظاهرة وما أنت ميل كسي كتاقون ابن الجريد وحي عليه رحمة الله عطاء بن روح عن كويري نين قبر بكارا ما قبر إسكاله أو نين وغير وير آبا نين كان عن كسيني نين كاسوا عيسى تعلين لكن نين كلا يتعش أيضا محل بالكور الحكم كاسي عطاء بن روح عطاء بن تابع وين ويرضى بن عباس وين وحيري يلحق بهواها نين كلا يتعش أيضا وغوري خاصة مجرور ولذلك آثار السلف اللي قوي تابعين ده يقول إن توصيسا بعض الفقهاء dahay gabadha bikaarada waa la khasbi karaa abeed iyo awood uu khasbi karo labadaas waa khasbi karaa dheen shaafiicii qaar ka kutubtooda ku qoran tahay laakiin hadith bukhari ku jira hatta ka soo horjeedo marka masal qaar la dhihi karo nadar ayaa ku jiray eegmo rasuulka kaleey salaatu xuyna miskiin weeye tabcaan weeye rajul lahu laysat lahu imra'a ninka aan naad qabini waa miskiin bihi قالوا حيدا يا رسول الله وإن كان كثير المال هدو حول بضان هيستبل كورا مسكين بالينا قال عليه الصلاة والسلام وحيري وإن كان كثير المال هدو حول بضان بها هيستو ومسكين وي مر هدو صناك هيس حير هو يجد ما يمستقبل كده ما كمقن مسكينة امرأة ليس لها زوج ومسكينة وطبعانة سلان أن اللحين أما حويني أن أما قبر أن اللحين قالوا حيث يا رسول الله وإن كانت غنية مكثرة حول بضن هذه ستهوين غني تاينة قالوا وإن كانت غنية مكثرة حول بضن بها ستهوى مسكين ساسوري عليه الصلاة والسلام معنا وحال لقوة وإن تلمامي سقشة نو تلمامي سا لابد أن ينقم كرمار مان لكن سفر شرعية لو تشري محايلة يبقى أبو ريب سفر شرعية نسكوه إمادان بالا الربا ويسكوه إمادان ولذلك احنا في نقاش تابع وين وياه وحيره ابي اسجل غير اي دح جيفته وحان كنب عايبري قبل دايدون انت لايغا سو دورنين او قال ميغا سو دورنين او ديداي ابي صاحب لاي قتا غور اي جيفته marka u diidi laha gabadha ninkii u qalmaa ay rabtayba taasule marka waa inaad u guurisaa ihsaanka gabadha saasuu wulidaalka cali bin abi dal wuxuu run jiray saddex hadib haw dhignina salaad haday timaado waqtigeeda dib haw dhigin janaasa haday soo xadato dib haw dhigin haweenay aanay lahayn nin aad u heshaan dib haw dhigin isla markiiba isku dar marka taas la doonayaa inaan fahanno waa inuu aan ku dhaqano waa hayaa waa masail aad u muhiim ah hada la doonayaa in aanu dhaqan gelino oo la rabno inaanu ka soo baxno ibn ayyash oo bakr ibn ayyash weeye wuxuu yiri haweenaydu laba astur bay leedahay laba astur waana Soomaalidu sidee yiraahdaan inna inay ka dhimato way ma inaan ninku dartid qabri inay ka gasho ama inaan nin ku dartid labada asturkeed waa labadaas hadaanay mid kamid ay isku jirin ceeb meel Allah wadu talla marka macna waxa laga wadaa kabadaada isla markii uu guuri ba haday guur gaartaba way ma dambiga hadaan intaad guurka ka daayisid ama u diiday qof soo doonay qaba qabiil iyo xoolo ku xujeysid dambina sida ku dhacdo فإنما الإثم عليك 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 دمبيغا إسميس الله لغو هايستا والد أولا سعو آثار تمسالة دان كسو أرورتي آد يا آد بو اترب بدن تاي وانا مد قلبيغا تقاتي نيسا وانا مد عادات بدن كهورتك كهورتك إيسا وانا مد قفك مسلم كا لدوني ينو إيغو أو مارتي فيريو تاسو لدوني ينو مارتي يعني كأن بقاضو نصوص طب حي قف مسلمات هاي قف مسلمة ذاتها هنا قال الرسول الله صلى الله عليه وسلم وقال الله تعالى وين ترى هذا باركوا الله حلي يا باي هبل وخطر وعالم محايا لكتابك السنة معسكده وحو عسكده أعراض يع البحن ماذا حد يشرت أيو عسكده بلي وأنا عالم أما هبل بلي عالم أم محايا لكتابك السنة عسكده بلي ولي قد قلنا ما كدر المعرك إنك آية الحديث كتير أنت وصعدة ومشكلة دوي هذا حد يشرت دوي waxa laga yaabaa haweenaydu inay nin jiclaato laakiin adiga aad sidaa ninkaani si ma fiicna ama qurux ahaan ama nooc kaas marka mar had waxa laga fiinaya akhlaaqda iyo diinta diinta ilaahay sidee ugu dhaqmaa
ما دين ما يقانا كالمين كو بدون دين يقانا او علوم الشيكتو فاسدين اجرا كالمين انا قحاس لكن هناك لنا قف أخلاق وناكسنا لكن أخلاق ذا كرد قم الدين ت أنتو كي يقنا كرد قم علم جيس وكرد قمه دين تلاي فريعة محي علم قاد برت هذا كعمل فلين أدو كوس ونقنع وحاله هذا علم قا مركات برتين وتلاف نحود ريا عمل كعمل كدوس وشو من علم وكاك ويرتاح على مرك نك علم قا كرد قم الدين ت كرد قم أي أشيدنا أخلاق ذا وناكسنا ما هذا شو كوري هذا كاتش علاته وحيه وين ذي شعراتنا وأيضا لذلك القصة وحال الشجاع دير وحاله إن أيا مالي معلمها كبر صوب حي سوق حج الصعدة السوق صوص صعب وحصام إن مال عيل كوي على هؤين دول تاجن وتبيه هذا نقيب كم إذا يسوق حسينين هؤين ذي حتر ور كالي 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 متري من ده حوجا وحي ربتينه حكوس معي نينكي وكتشي سد ناكتي مركز ستر ور كالم حد يجي كتشي سني سام مركز سوري إني أخاف الله رب العالمين به أدونك إسكالها بان كعب سنة يا آخرة قال يا آخرة إسكالها قال وحيد فتخليت وان كتري ثم قال وحيد تري هبت مهابا وحاد كهي بيستي مدل كهي بيستو إلى هيات كعب سطة وارنطا يبات كعب سطة لكن بيترين قفك هذا مع صيدة كوية روا آنيقا أساقا كحق لي ضدك كلا إن وكله ولا قطع على هذا وحن كوية مع صي وأنا ما جا مع صي ستان كوية لكن هذا وحن ربا طاعة إله إن دي جورس تربة وطاعة إله أنكو وذاقنه بيشان معاصي إله وذاقنه وادو وادو جديدي وحويه ويس وي هو وي بحضي وي نقطة وانصورها راعي وصوت بقلي حافظة إيميل قويسيس دكينيهم باي إماتي مركي واقو بريي أيان نمن ماشا أو إميد نوحن كويري قبر النوع عاسة يا ألي نوع عاسة نوع عاسة نين ماشا وحويري أنا إسك أنا دلعي قبر ديوه وحويري ملي جوريني سامر كوحويري أدوه محاد هيد بي ما بكو أقارن وإسكوس في وقرطي وحويري وان كوسية قبر دي كبعد وحويري حد كان كسر نقايا إيسي دياري أصلا عراق وقيم هذا مركو حد كسر قلنا صامري وما هذا قبر دي سوسي كحاسة عراق بوجي استي كوفة مجال هذا اللي رادو مركو نمنك قصة وشجعي نمنك حليه واقعنا قبر يقبلها نيوير شام حدا يلا يرشبين سؤال شو من ويديوير maxaa maanta isku ka soo bandhigtay aad ii tiray kaalay baan weydiiyay waxay tiriyaa hada mid kaano weliga been ha ka sheegin haweenka haweenku bay tiray waxay ugu khayr badan waxa way waxay wax u qalmay in lagu daro isla markii ba ugu khayr badan haweenina hal yaabeen dhahaysa waxa san jeceladay haween haday ku tiray waxaan jecelay hal yaabeen maxay yelebay tiray dadka suudaanta ay madmado xataa haday jecelato ayo qoroshiyada hal yaabeen jacaylkeeda way u raac somarit لا محات إلا كان هو الهوى عندها دون هواها هو ذي داسوي واحد شعراتوي لكن واحد شعرات هذا مسلم بطاي واحد كنت طبق إسر شرع إلهي تبارك وتعالى يدين تيسي من إلهي تبارك وتعالى نو أنفعه خير بدلنا الله من السيو كل مدر أنت أنا خصو كوبينا أدله وإسك بدلنا كتاب كانت المامي يغيك والله قلنا قنكرة قرآن كذا ركتب على قط على قط حفامي كرا مركم حلا إنها قبلها وإحسان سمي قبلها أنا كرهي سننا لا تكره البنات فإنهن المؤنسات الغاليات وهي الغالية ها كرهي سنن ما أنت نوال قاعد وحترك قبلها يعني كب ما أنت كبرين كوي ويلش وكوي ويلش وحص يا ما أنت لكن كوي قبلها ما أنت وحترك هذا بضم ولا قرنية دولين المركب دقوا عطيل النقضي ولا أجاري مركب أجاري قبلها حق هذا كان الصباح إن يعني واحد كستور حماين الناس كإلى عليه كان هذا لسانه ولي قالها كرئيس إلهي دو قبله كسيو حتى هذا الحمد لله إلهي يسيو يعني مدرس باي قدي جنب باب مهد إسكره ده ما كإله تبارك وتعالى توفيق ده أنا وافقيه وحي خير الدنيا آخرة من وجود إلهي أنا وافقيه أنا وحب قرن من لك إلهي باب مصالح هذا قرن إلهي ربا هنا أسطر الدنيا آخرة باب فرج خير كبار الله نوفره الله نسواه نوني قبله إن قوة دوسنا إلهي تبارك وتعالى نحقها كسعلي كذلك ويل شنا إلهي أن فانسي نصوص تاس يا حديث واحد تلمامين لا ينفعن في كتاب في سنة النبي عليه الصلاة والسلام سيد وحق نمط بنا يكون أفهم الله نقدره ويعني أفهم دتك وربنا يسنا سيد أفهمين كبعد إن هرج لي كان صباحا مركز أنجار إن جوش عن رجينا نقعد نمط أنا كبحينا أنت يعني خصو كوب لها وح خلاص أو هلك أحد أن لا يمد بلا آدم بنا هاي إلهي تبارك وتعالى يرسول كيسي دين تسوى بري بكيهن نفتي ذي الشيطان أي كإمادين وح أصيبتنا ونعنا بحقيس أي كما توافقين تاسي أن أشر كذي ونا جانا بحق سان كسو غينا تبارك وتعالى إن تاسي هينو تشوفتو هذا وبالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.